پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ I S P R ءِ ڈائریکٹر جنرل لیفٹیننٹ جنرل احمد شریف چوہدری ءَ گوشتگ، کمی ناشرکار بلوچستان ءَ ہوار پاکستان ءِ مجموعی دیمروی ءُ وشحالی ءِ راہ ءَ داشت نہ کناں۔ جنرل احمد شریف چوہدری ءَ کنگ ایڈورڈ میڈیکل یونیورسٹی ءِ تر ءُ تاب کتگ۔ D G I S P R ءَ یونیورسٹی ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ آپریشن بنیان مرصوص ءَ پاک فوج حکمت عملی ءِ بابت ءَ گپ جتگ ءُ گوشتگ، معرکہ حق ءَ فتح مبین ءَ عوامی حمایت بالخصوص ورناہانی کرد ہاس بوتگ۔ کوئٹہ ءَ بلوچستان اسمبلی ءِ ویمن پارلیمنٹری باسک ءِ چیردستی ءَ یک ہاسیں دیوان بیتگ۔ دیوان ءَ you N women ءِ اشتراک ءَ چہ منعقد بوتگ۔ مول ءُ مراد زالبولانی برابری، تحفظ، قیادت یقینی جوڑ کنگ ءِ واستہ ہمگرنچی حکمت عملی ترتیب دیگ بوتگ۔ دیوان ءَ اسمبلی نظام ءِ ادارہ جاتی، جینڈر آڈٹ ءُ اسمبلی قواعد ءُ ضوابط ءَ صنفی حساس اصلاحات ءِ ضرورت ءِ سرا زور دیگ بوتگ۔ بولان ءِ دمگ مچھ ءِ نوائی دمگ ءَ آپ گم ءَ ناشناسیں مردمے نیمگ ءَ چہ ہینڈ گرینیڈ ارش کنگ بوتگ۔ چرشی ءِ آسر ءَ یک مردمے بیران، سئے ٹپی۔ ایس پی کچھی ءِ رد ءَ ویل شپ ءِ وہد ءَ پیش اتکگ۔ ارشکار تچگ ءَ سوبمند بوتگ۔ پولیس ءَ ناشناسیں ملزمانی دزگیری ءِ واستہ پٹ ءُ پول بنا کتگ۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ چہ ینگ پارلیمنٹیرین فورم پاکستان ءِ ڈل ءَ گند ءُ نند کتگ۔ آئی ءِ سروکی فورم ءِ صدر سیدہ نوشین افتخار ءُ جنرل سیکرٹری نوابزادہ میر جمال خان رئیسانی ءَ کتگ۔ سر وزیر سرفراز بگٹی ءَ گوشتگ، بلوچستان سرپد کنگ ءِ واستہ تاریخی حقائق ءَ چہ آگاہ بوگ ہژدری۔ پاکستان ءَ چہ الحاق فیصلہ شاہی جرگہ ءِ اکثریت رائے ءَ چہ بوتگ۔ پنجابی ءِ ٹارگٹ کلنگ قومی یکجہتی ءَ تاوان دیگ ءِ سازشے، جبکہ ریاست مخالف بیانیہ محب وطن فرد ءِ واستہ قابل قبول نہ اِنت۔ کوئٹہ پولیس ٹریننگ سینٹر ءَ مزنیں ناشرکاری ارش ءِ ہترہ ءِ پیش نظر اے آئی جی پی آپریشن ءِ حفاظتی گامگیج سیکیورٹی ہائی الرٹ کنگ ءِ مراسلہ شنگ کتگ۔ اطلاعات ءِ ردا فتنہ الہندوستان ءِ نیمگ ءَ چہ پولیس ٹریننگ کالج کوئٹہ ءَ نشانگ جوڑ کنگ ءِ منصوبہ بندی کنگ بیگ ءَ اِنت۔ نائب مزن وزیر، وزیر خارجہ اسحاق ڈار ءِ چیردستی ءَ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءِ سے ماہی مباحثہ بوتگ۔ اے نیام ءَ غزہ ءِ اسپتال، اسکول، امدادی کیمپ ءُ پناہ گزین کیمپ نشانگ جوڑ کنگ ءِ مذمت کنگ بوتگ۔ اسحاق ڈار ءَ وتی تران ءَ سلامتی کونسل ءَ چہ لوٹ کتگ کہ آ زوت جنگ بندی ءِ سدکی جوڑ بہ کن ءُ غزہ ءَ آڑوکی ابید انسانی کمک ءِ رسائی ممکن جوڑ بہ کن۔ این ڈی ایم اے ءَ گوشتگ، ملک ءَ ہور ءِ سبب ءَ گیش 10 مردم بیران، 13 ٹپی بوتگ۔ ہور ءِ سبب ءَ 26 جون ءَ چہ تنیگت ءَ تیوگیں ملک ءَ بیرانیانی کچ 252 ءَ سر بوتگ، جبکہ ٹپی مردمانی کچ 611 ءَ۔